بوليتيكا تجراي من الوقت 100% دفرت كي يخون بر نا 100% استزجع يدون شوا لدي شابا ما أقل عدد هذا يزمس بزح زلوا بزخون عينة من قدي كافت تمليسون بركة ونون يخليو كم زيرو ختمليسو نايت جراي تلوكال نايت جراي بوليتيكا كونن زخيل عدل كاللوديو زول حتى العلاء ملس علو ملس خم الله صزي يخيل قطعون زي يقولوا عبيكم زلهم مفلاتو بتعمل مشجري خناتاتنا إننا تعول عليو تصفى مرات الله تلمت بسوال الله قطبة مدخام الله قطبة مدخام أبتقرأت بزخف درجة يزقلت بتقال التعدي يكون بكراشي هذا اللاجن تعيت وانا تعبي بلنا نكر صحتنا يو تس دورت إنهم تس تعدس يكون تس جيتات يكون تس كالي يكون بناي تقرأي دليت بناي تقرأي بوليتيكالي هيك عن دليت بريزيدنت مشام زبيل ناي بريتوريا سمع عنات تقدر كسمامعو خمزلو مزجدد نورا عنكز تتحيسوس بأواج 359 ناب مأخلاي منكستي توهيبو سو جبارن حداً كخو مصدقن وهابن كلا عنك خوت مأخلاي منكست تغيري سو زي شعويت بمسارته ناي بريزيدنت نت بوتا كاب تግራይ ኢድ ወጽዩ ሕዝታ ናይ ታደሰውን ትሰብ ድሌቱ ዝገለጸሉ ይኸውን ዝኽእል መብዛሕትኡ ኣነኹም ገይረ ይኹ ስለዝብል ምክንያቱ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ምስ ተሰይሙ ተሓቢርካ ክልቴኻ ምስራሕ ይከኣል እዩ ተባሂሎም ተሰማሚዖም መንግስቲ ብሓባር ተዘራሪቦም ከጣይሹ ተሰማሚዖም ተሓንስኹም መጣይሽዎሞ ግን ናይ ከጽድቀልኩም ክብል ከሎ شيلهم يوم تقبلوا شيلهم استقبلوا بشحن 1995 عام تمرت بزوج حقي كداني يوم كده سو كل نجار حلفهم يوم خونا فيدرال منجستي انترفينشن بزحتته جزيهم من محدار متياشوس بناي فيدرال منجستي انترفينشن ويناي ماخلا منجستي انترفينشن بزطيق اواج كم حدا دور يوم كده سو تعاقد خطوليات غالي كوينات قطمه كحيل كوي كوينات قطمه كحيلي استواقع كحيلي خطفك لزمز حيلي ናይ ትግራይ ፖለቲካ ከጠፍእ ኣለዎ ኢሉ ዝመጽ ሓይሊ ካው በቃ ባርስ ኻድ ከም ድላይ ካገር ካወስነለይ ልኪ ይያለ ሶዚል ከም ሳውክዮ بإيميل كولكيو بتاعيت كولكيو أو جزاهم كونكم يتكم وصول حتى جميع لهم قصرية تبلون توتالي جزء بوليتيكاوي محاور كلية تبعي مو يخسر جزء زولك زلهم 4 كيلو ندي شعبة سجدة بوليتيكاو مريحنا بوليتيكاو محدرة خلو كجبريو زي كجبر تخينو استوصلنا بتن اليوم زخنا نجار جرنا بس تكوشنا زول سبعة تليم نعم كيس أرجعنا ناب حسب جزء يكون ناب كالي جزء كيدي غلي إرتران يمدم ساس دليتو ونا لودو وني ترى أنا بسيناريو تاتي زمتا على إرتران دخول منجستي معيزة يبل قالت تسنت بحالتلو شيء كوفبلت بحالتلو شيء عسبت بني خط بحالتلو شيء زيتارك بني بحالتلو شيء تونو قوم عينت مجزات نقوم زي عينت مدنان بزح زر حقي مثلا سو خيدو انت هيك فترين تلكني أديس أبابا تشكركرو مور أفريقيا فتري أديس أبابا تشكركرو ناتو أوز وانزي أوز حلف قلت عمد أوز ريجنزي مرقاق حيل خوينا نيموس عدل زنورا نايتقر حيلي نايتقر حيل دما ببع لنا تبالع نفسنا بلع هذه درجة زوجي حلو نابسكارين نابريسان يغير له سو نابكم زي درجة زوجي حلو بوليتيكا تقرأي بمدفو اندقنا خالي سقاط فتريونت مع خلاي منكست مالت ولا ثمانية خونك ولا تداخمو مهلاو جن ناي محرا بوليتيكا ليكا ناي محرا حيلتات نابدي سابا قصم كيري دلين تقوينو اب تقرأي دخوم نعوم وديبو خمس زي خيل نجرجن نعم حر حيلتات ما سقعت كل شيء سقعت. زيا حداش يوتيوب channel سبسكرايب قبراسكي أبي سيدركم الله هم زي قبركم أنت لهم مالتي زيا تفتحوا زلهم زيا ممكن لاتكم سبسكرايب قبروا أيضا وي شحن 400 كذا نزلنا ولا شحن شو من تبي تسوي عنا سيحهم الله
أبزع سلسة معلتو كا قدم كويني أب سلسة معلت زي 4000 سبعة سبسكرايب يركما نتفتاو تشوفونكم 4000 سبسكرايب يركما لهم كلاتكم تم سبسكرايب زغوركم يمسكنكم نابا زي قاعدكم أرجع لهم قد باون لايف نوز سلازغنا كلاتكم سبسكرايب تقبروا لينك سدركم لكم زي لينك بتلي جيجنا تديف أم مسمر هاتنا حدا تايولو هندزي سراويت خديعم هندزي مساريهم خيدهم زي حست بفصم لا يمنيو تديف يكون يوزع حس ساعتس أفتح قرص ساعته ولا دحري تبلي كله لفتر مغنياته وني لي أو حد النت إذا لا تديف لقد سأله يقول منسي مغلا بحدا خوينا لزوم حماق لقبر مالت ناي بوليتيكا فلا لا يهلو بزي قدس مبتيو زي حماق الزارب زي حماق لسرح أنا ما نمكن دق في خليه جن زي حماق الزارب عدنا على بزح زقبر زنورة جن أين التعقصو كور كنتي على الهبس التخاتيها تحماق سرحنا رب بحق اللي حتت بحق تحتتنا لعلي تحتنا لا بهلاو جنرالنا تهلا أنا ندعي سرك ديوتو زمن أو جنرال لك بلاتهم هيردني جنرال تانكن بهلاو كيخونس بساينس يخون بمينيتري ساينس يخون بتمرت يخون بتعمي وكذا لهم جانو مرحتنا يوم مالت أنا بزي لحمة جنرال يبناي أيخوني بكل نجار وكت قسيمهم أنتو زي تمهارة بهالتجراويون كافتو مهر بما أن ما يبلتي ببوليتيكيو بقعتيهون بناي عدو أمنتيهون بما أن لحمة تجراوي يبلنا نجار جنتاي البال كابسل ترى يتفي حدا خدعت خدعمنا غيرهم بناياتهم حسابين أفاليسهم نانيرهم مالتهم بقى لسلاش لوراري هو منا خيدهم جني هوني فيز ما وصل ديلي ناتوكوسلو بركات ما وصل منسي ناي بمنتاي بسنكي دخم محدرة بسنكي دخم محدرة ناي تقرأ بسنكي حتوخ فقد يرقفل ناينا كويتي خالد جلوا قدف كي تزلل ناتو هالي ناب عسى زاتو منسيكو أكلنا كوي نعو قال حزيلنا نتي زودل زنرا منسي نتي نعاخن جولكا يزول منسي 3 شهر 4 شهر نخفلو أودرا شغني ونير زيك قصل يقولوا ندهر هذي نحنا ون كم مناسي خم نورتي ختبا مقاله خنعقو سيلنا زي تتقري فيه تناي صتا زقرف زي تتقري فيه تناي قصالي هيوت ناي تمنسي زقرف لو كتمنا زنورا محداري غزيام محدار تاشمو زنورا مالت عزيل لنا بيهم زلو 10 منسي طرح يزم محدر يرفتا خفل ختم 10 مناسي بجنزب تجزيهم 10 مناسيس يمحدر نير بتاع مزقرم كوي نحنا كن دمتنا خاي يسمع كاوتا عشان متملسنا خم مدرخنا مناسي بوليتيكا فلالي خوني هاد بوليتيكا فلالي كخون زي بصير نعد قداي كوي نعد مشاطن زي مشاطن قداي زي ناي بوليتيكا فلالي قداي هنا دي تي حنجيرو زمتك أنا نمغلا حنجيرو نومبر كزمتك سراوي تسيك حد أزح الساعة تعم كوي محفري لذي كحيدهم كويم حزي نعو نسو دجن خون اللهم سلزي يخيل كويم أمينهم كويم ناب ديسا هادي ممني حوحتنا نافز درجة لبصحتنا حوحتيا تمرت زين ورونا تمرتي علامة زين ورونا علامة أبزي حقيقة نحنا بزي ولدو زينا توليدنا بزي ولدو لقينا علامة نايو سلازي حوحتم بدم حزب تግራይ سلسته مسرتت بعصمتي حزب تغارو جوغانو سلسته مسرتت يا بيخم خالقت بارتي يا صدقي سلازلوا مالت يخوني استيلم حق سلازلوا مسمرا سللصنعت ن50 عمت زليقه طنيحه حجم غنا خنزلقينا مس حزب تግራይنا مس حزبنا سلازي تاي خبللي اب تطقمنتنا من اسيغن يعريخم اب سدرا سوات كو قال حلولهم سبيلن كساب حجي ندحريت تمليسنا خنرئي تدليناكو خاب علي تحيزو حويزت سواخ ولدي كنا فكراي غزا لنتنقلعط بجنرالي اخزارب اكزامبل غير سلل العلخيه زحبرهم سب كويلن دكتور ردائي انقعنا بوتاخا تملسخا مخنياتو ستيل كتما مقاله كساب حجي مرحنه زي نبرتا محدر اينا نيرنا كنتيبا زي نبرتا بسرع
ببيت مخريست مرزقها حزبنا هلخا ببيت مخر اللي تمرز حزبنا قلقلنا ناتنقالات عنا إنا نيرنا خم كتما مقالة مالتيو سلازي حجم انقع بسلام نبوتا ختملسخا قدميان مسغانا اي خبل دكتور راداي استيل نبوتا اب حلخلخ زنبر بوتاتا سللخونه كن داغم تمليس خلنا لخا بسرعه مدبخات تمليس خلنا لخا بسرعه اقتصر حلنا اينا ندلي بتلي خمن اسي تطقامنت من اسي استيل كتما مقله مويت ايو بشقطينا نتشقطنا نيرنا بحقطقوت ينيرو من اسينا بزيد اللي نغراتينا وعلى نيرو أفتا تحتي للوجن أفتا تحتي زلو عمرار إحنا يورد ناي قطنا ناي ورد أكزع زبال سواتك سنة سرعة تحوزنا بيزاخو أو زلنا تشكر بيزاخو أو زلنا تشكر أنا نوع علي بتعمي كحزني جوراني خير ما توقع ما نمدي مفلتي تقراوني تمفلتي ما توقع كتير يغص دايما سجارة لا يصير لهم كحرقو يعني رأسي دفع يدوز كندي منقشاش كندي تصرف له عميم زنقلات روحه في اللي تدي في تخون كموع داي راح يحس تصرف جميل نايل خارخة شت جاري الكاز بعد نقرني انت قراوي انت تيبا انت مريت تيبا سلازي سكعقت انا وريتكم استخاخل لنا كفلا كتابة بدن بكستخاخل يوم وتقعد انت يقبقو انت يدلي كومونيكيت مسكبره ناوخم بدرجه يمص مس سعودي زلو ركب مس ግብጽ زلو ركب مس راشيا زلو ركب مس تشاينا خيد كله تزنور قابلا غلري زلو ركب سؤال كقليل ነገር يكون إساس مالت تفوتو تصلأ مالتي أو عالمنا خب زلو عبيتي بوليتيكانياتات تحدث بي 4 عبيت بوليتيكانياتات اللو إلي أنا زامن أو عالم 4 عبيت بوليتيكانياتات اللو إلي زامن أنا كاوم تحدى إساياسي كاو أفريقيا عب حتاوي جيجانت سخونه بوليشاني إساياس أفريقيا تفوتو تطلع بتزخت البوليتيكا يتقم دو يغود خالي غدايس سلازي أبيس أو قدم إساياسس من مالتي هوني إن ليست لايكلي كونه يخل سرعة إساياس تتغير جد سرعة أديس أبابون لا يغيرلو مخنيات يلا مخنياتو سو لا سمرا خيد كله لا 4 كيلو زخيد حيلون سلازلو مالتي سلازي أنا زي زريني أوز حس ساعات ناي إساياس سرعة لوطي مقبار أي كالن تتغيرون حدقا إلى أنا أوز حس ساعات أنا لسرعة كده بتعم أمريرهم خلط تسألوا سوات حدا إيه نجرق تي روحان خسارون خرقلن أوز حس ساعات سرعة إساياس مقلاف كاب إيرترا لا أنا حدقا إيو حدش ناي بوليتيكاوي هواهو يخمت كل جزء حد حيال منجستي خود خلو ناي دقة إيد متتطاول له إيو دايركتلي نحنا سلن داو مس إيرتراول لا أنا حدقا إيزي لا أنا حدقا إيزي سلازي خنكالا خلو لنا جن أبي سرعة ناي إيرترا سرعة ناي مغيار عقمي يولو أمريكاوان اللوم معربايان اللوم يفلتي إيش جن خمو خونديو أي خونن I don't think so هز إيرترا تفتوى تتصلق مالتي تفتوى تتصلق ultimately بزعبة درجة بمسوات دقة خلأي درجة خاب مسوات هزو تقرايون ناي تقراي قال سون أو ناي إيرترا ناتنت مجهد ناي وعلو عوي بوتا زلو سلازخونه بعلم لقى بانديران كارتان زتفلتت هاجريا إيرترا تبهال عدي ولا بجيجا يكون مالتي already AWN registered زخونت AWN بانديرا زلوها AWN تقماتي امباسادر ومبر زلوها لؤلاويت هاجريا نايلو على هاجر ودب سؤال خوسدي يبالي كمي غيركا تاي مالدي نا UN ابالي خمال تاي مالدي حمباشا يكونتن سؤال كقورسكا توسدو زي اي يغبر زي لغبر تخوينو ابي خودقي خوقا حدا يغوري عقمي يولن بسرون عقمي يولن حدا in 80 بليون قرش زغمت يا ابي احمد هو بجت تግራይ ابي احمد لقيتاچو هو قرش زي ابي يبيلو فقودو اخي وحماقات زارو وزربا خابين زسبكو ليتغرحو حماقات سبات فقودو ادراش ابلنا خفله يبتنيرو هزو تግራይ حدነት لمبتان يبتنيرو لقيتاچو
زارهم زرباتات اسمه ጌታቸው ምናልባት ከም ደስትቢን ኮይኑ ከገልግል ሆሊ ሓደ ደስትቢን በጣም ስለልባላሽ ሓቢርካ ምስት ጎሓፍ ይቀድብሪ ኸሙ ኸውን ኸሊ ጌታቸውን ትግራይ ክጠቅማ ይልብል እምነት ኣነ የብለኝ ብስሩ ስለተቃውሞ ጥራሕ ኣብ ርእሰ ምሕዳር 40 ሰባት ማሃዮም ከልክልዎም ኣለሐዚ ኣብ ሓንቲ ቢሮ ኣብ ቤት ጽሕፈት ርእሰ ምሕዳር 40 ሰባትስ ማሃዮም ከልክልዎም ብዘይ ደብዳቤ ብዘይ ናይ ሲቪል ሰርቪስ ፕሮቶኮል ካይዳ ሱቁ بقال لأكله دموز خيط خفلوه ويلو هذه لقيتها شو أبي أحمد تتسوم ونيرو هو حتى يسمع مع أنت تقول جيتها شو بريزيدنت الخونة العدل يده مخنياته قلت يوم تسمع معلو يخوني تواهي لمبر فيدرال منجستيز شو ما أي مالتك قمت جيتها شو زارو أي كونه سلزي جيتها شو حبسلت عن سلزورة ده جيتها شو حبسلت عن سلزورة ده أو الحزب تقرأ إذا لعل الكوينات يلن وزي 100% عن الرجت أنياي جيتها شو حبسلت عن سلزورة خاء ኣብ ትግራይ አብይ አሕመድ ኩናት አይውጅን ማለት አይኮነን ኩናት خلعل ዶ ይልዓለን ላ ኩናት አትድናይና አትን ማተር ዝገብር ናትና ፖለቲካውን ወታደራውን አቅምና እንታይ ይመስል አብዝብሊ ማተር ዝገብር በአብይ አሕመድ ስር ሆነው የትግራይን ፋብሪካዎች ያስቃጠሉ ብቻ ሳይሆን የትግራይን እናቶች ያስደፈሩ የትግራይ ወጣቶች ያሳረዱ የኢትዮጵያ ጀነራሎች አሉ ነብርሃኑ ማን ነው ብርሃኑ ጁላ እነዚህ የት ገብተው ነው እና አበባው ታደሰ ተራይ በቀል ስሜት አነሳስቶት አበባው ታሙ ያሳከመውን የማይገባውን ደረጃ ያደረሰውን ህዝብ ለማዋረድ ተንቀሳቅሶ ብዙ ወንጀል ፈጽሟል አሜሪካኖች ማቀብ ጣሉበት አልጣሉበት የሚገባውን ሰጠዋል ምንም የሚያጠራጥር ነገር የለውም በትግራይ ህዝብ ላይ ትልቁ በደል የፈጸሙ እነ ዮሐንስ ወልደ ማነው ገብረ መስቀል ዮሐንስ ወልደ ጊዮርጊስ እንኳን ህዝቡን ነፃ ያወጣ ነው ያለው ተሳስቼ ማንሳው ጠርቼ ነበር እነዚህ ድሩዮች እነዚህ ነፍሰ ገዳዮች ግን የአሜሪካ መንግስት የሚችለውን ነው ያገኘውን ነው ያረጋ ያለው ይሄን መጀመሩ ጥሩ ነው ማቃቸው አሁን ሁሉም አርሚዎች ሲጀምሩ 1 2 3 4 የሚባሉት አርሚዎች የካቲት 11 ላይ ኦፕሬሽኖችን ስንጀምር ትልቁ መሳሪያቸው ዶሽቃ ነበር ትልቁ መሳሪያቸው ዶሽቃ ሆኖ ትግራይን በወሳኝ መልኩ ነፃ ያወጡት የኛ ጀግኖች ድሮን መታ ምን ስለምታሰጣቸው ነው ድላቸውን የምትነጥቃቸው አለ ሌላ ቴክኒካል ኢሹስ ሊገባ አልፈልግም አብይን ኤርዶዋን አያድ ነው ሳዳም ሁሴን አያድ ነው ቭላድሚር ፑቲን አያድ ነው ማንም አያድ ነው ጆ ባይደን ነው ግፋዊል ካዳ ነው ሰላም ተቀበል ብሎ ከገፋው ከሰልኩ ላይ ያድነው ይችላል ድሮን የሚባለው ጨዋታ ሰው አይጎዳም ማለት አይደለም ሰው አይጎዳም ለመጉዳት ፍላጎት እስካለ ድረስ ሰው አይጎዳም ማለት የደጋፊዎችን ቁጥር ማወቅ ከፈለጋችሁ 90% ህዝብ ጌታቸውን አይደለም ሰላምን ልማትን መረጋጋትን የተፈናቃይ መመለስን ስለሚደግፍ የ90% ህዝብ ድጋፍ አለኝ በየምናለው ይሄ ዝም ብሎ የፈጠርኩት ተረት አይደለም ኤቨሪዌር ያለው እውነት ስለሆነ ነው 70% ወጣት ነው ስል ሽማግሌ ይቃወመኛል ማለት አይደለም ወጣቱ ለውጥ ይፈልጋል ማለት ገና በምንድነው በለጋነቱ ያረጀም በቃ ነገሮች መቀየር አለባቸው የሚል ወጣትም እኮ ሊኖር ይችላል ጥያቄው የትግራይ ህዝብ ለውጥ ይፈልጋል የትግራይ ህዝብ መረጋጋት የትግራይ ህዝብ ሰላም ይፈልጋል የጥይት ድምጽ መስማት አይፈልግም መዋጋት ካለበት ለህልውናው ሲል ነው የሚዋጋው እንጂ ማህተም ለመንጠቅ እገሌ ሻዕቢያ ጋር ግንኙነት የለኝም ይላል ግንኙነት አለኝ የሚል ሰው አለ ብያለሁ እንዳልኩት እኔ በማቀው ደረጃ እንደ መንግስት ኃላፊ የተወሰኑ ወታደራዊ አመራሮች ግን አደጋ መፍጠር የሚችሉ የተወሰኑ ፖለቲካ አመራሮች ግን አደጋ መፍጠር የሚችሉ ግንኙነት አላቸው የለኝም የሚል ሰው ያስተባብል አላቸው የሚል ሰው ደግሞ ማስረጃ ያቀርብ ጥያቄ አይጠቅመንም ነው የትግራይን ሉዓላዊነትንም የኢትዮጵያን ሉዓላዊነትም አደጋ ላይ ይጥላል የትግራይ ህልውናንም አደጋ ላይ ይጥላል ምክንያቱም እነኚህ ግንኙነቶች ለትግራይ ህዝብ ማር በማዝደብ ከሚታወቁ ሰዎች ጋር የተደረጉ ግንኙነቶች ስላልሆኑ ከዚህ አንፃር እገሌ እኔ ግንኙነት የለኝም ካለ በጊዜ ረድራው አላቸው እምላቸው አሉ እነዚህ ሰዎች ጥቂትም ቢሆኑ አደጋ የመፍጠር አቅማቸው ግን ከፍተኛ ስለሆነ
አንድ ነገር በእርግጠኝነት የምናገረው ትግራይ ላይ ጦርነት በሌላ አካል ከታወጀ ብቻ ነው የትግራይ ወጣት ሊዋጋ የሚችለው። ከዚህ ውጭ የገሌን ወንበር ለማዳን ብሎ መስዋዕት የሚሆን ወጣት የለም በምንም መልኩ። ሰው የሰረቀውን ገንዘብ ለማቆየት ብሎ ወዲህ የሚንከላወስ የሆነ ሰው አይጠፋም። እሱ ግን ብቻውን ነው አላፍ አግዳሚም በክርኑም በምኑም ሊያስቆሙ የሚችል ትርምስ ግን የህዝብ ትርምስ ለማስመሰል የግል አጀንዳቸውን የህዝብ አጀንዳ ለማስመሰል የሚያደርጉት ጥረት ምን ያስመስለዋል? ትግራይ ሌላ ዙር ጦርነት የናፈቀው በሚያስመስል ደረጃ ነው ሲገልጹት። እንትኑ ሆታው እንደዛ ነው አይደለም። የትግራይ ህዝብ በፍጹም ሌላ ጦርነት ማስተናገድ አይችልም። በቂ ሞተናል፣ በቂ ረግፈናል። ግን ሰላም ከተፈጠረ ድንገት ፌደራል መንግስት ይዘናል የሚሉ ጥቂት ሰዎች አሉ። ፌደራል መንግስት ምህረት አድርጋለሁ እገሌ የምትባል ሰዎች ብላንኬት ምህረት ብቻ ሳይሆን እገሌ የምትባል ሰውዬ ፕሊስ ወደ ፈለከው ቦታ መሄድ ትችላለህ ብለህ ነገርልን እየተባለ ጠቅላይ ሚኒስትሩ የነገረው እኔም ሄድኩ አይደል እንዲህ እየተባላችሁ ነው እያልኩ ነው። እነሱ ሰላም ተፈጥሮ ልንያዝ የምንችልበት እድል አለ ብለው ከሚሰጉ ይልቅ ህዝቡ ወደ ሙሉ ትርምስና ስጋት ገብቶ እነሱ የሚያዙበት እድል እንዳይኖር ማድረግ ይመርጣሉ። በምን ልታስረዳቸው ይችላል? በምን ልታሳምኑ ይችላል? ይሄ ስለ ሁሉም የጦር አዛዥ አይደለም ያወራሉ። ስለ ሁሉም ፖለቲካ መሪ አይደለም ያወራሉ። ጥቂት ሰዎች ናቸው። መቀለ ተቀምጬ ሚዲያ በመጣ ቁጥር አምባሳደር በመጣ ቁጥር ፌደራል መንግስቱን በስፋት የወቀስኩበት ጊዜ በቂ ስለሆነ አንዳንዴ ትንሽ ፈሪሃ እግዚአብሔር ያስፈልጋል። በራሳችን ጥፋት የተፈጠሩ ነገሮችንም ጭምር ለፌደራል መንግስቱ እየሰጠው መቀጠል አልችልም። የተፈናቃዮችን ጉዳይ መመለስ ፌደራል ጋር ማልግባባቸው በርካታ ነጥቦች ቢኖሩም ፕላን አውጥተን ተግባራዊ እንቅስቃሴ እንግባ ካልን ከተስማማን በኋላ ያስቆመው የፌደራል መንግስት አይደለም፣ ራሳችንን ያስቆመው። ፖለቲካ ጥቅም ይገኝበታል። ማን አጀንዳ ይሆናል? ተፈናቃዮች ከተመለሱ ተፈናቃዮች እኔ ጥብቅና መቆም ገሌ ማሳልፈው ሰጥቷቸዋል መሬት ሸጧል እያለ ወሬ ሲፈበርክ የሚለው ኃይል አጀንዳ ያጣል። አጀንዳ እንዳያጣ ተፈናቃዮቻችን ድንኳኑ ሲሰቃያሉ። ድንኳን ቢሆን ፀሐይና ቆር የሚከላከል ድንኳንም አይደለም የተቀዳደረ 4 ዓመት ድንኳኑ የተቀመጠ ህዝብ ህክምና የማያገኝ ምንም አይነት የምግብ እርዳታ የማይደርሰው ከምታ ገለጽኩምዋ ከቢድ ብረት ዕጥቂ መፍታሕ ካይደተሎ ወረርቲ ይውጽቁ ያትል ጎንስ ወረርቲ ይውጽኡ ትብል ዘን ቦታታና ሒዞም ዘሎ ኩሎም ይወጹ አምሓራ ይወጽእ ኤርትራ ይወጽእ مسؤول تدريهم مسخرة تحليمون كفتلا لي كل لازم مسؤول كوز أبي تجرازي عند زي فهد سما بعلت ما خلاي منقستي فدرال منقستي أي تفهد سما يلوك كالس نورمال زي محدار هو حدك أفتح سما معنته كراها بترله ورته وصل أبزره خبنا يقطعني ورته وصل أو تصلنا كراها وركم من يرمتهم فدرال منقستون هذا لما قدمنا إرترا جميع رمول بر أبوتهم ينزلوا يزوها بنا نور ملسفت كرمتهم دبلومات جزاهم محدار سلست شمس بخلت مسلست مسمر كبار من سلزغن ما أهلاي من قصة سلز حجزه كم زولوي أخذ ما يلن هالسلال الفازونا يا ما أقطعم خوينو مسانا زنورة تأليمو كحيدو أبزاناتكم نايم عرب تقرايون نايكن كارلوتون كمايا بأقبا بخيت ملس يعني كيف زلو سي نقرأوا كومونيو ميديان تايفرحكم زولكم تايفرحلو زيج أرور كأرور خوينو خوينو زيج أرور كتحزوهم نميدياون كي تقتل ليزول كحبوا زل النجار إني ماتي كم زولكم بآلات أي خونا خكلهم كدي عزول بلنا نتاي تمال مشهد كان تاجروا ما أزستي أبركم أجركم يلو كم زولكم يمسيناني ناتكم نوع إزراء نهز بزت ألمس النهاية مالي تمالي روكا بيرباري ركم نمشي هذا ما عندي مسؤولية تزغفل مرارها أجرك له
نمنتاي حق من قصدي كبر سلة زول طرح تناي بيت مغرب سنتات يفصل ما توهال ملكتات سلة زرعة أجرب بحيلة ملتي تجز تقرأي مسكن داي مساري أو كجزء نازك قالوا بحيل كم زول ناس ناس كم زكبر نسيت تشكرنا أنت أيون سو كدي عزول بلنا أنتاي تمال مشهد كان تاجروا ما أزستي أبركم أجركم يلو كم زولكم يمسيناني ناتكم نو إزراء نهز بزت ألمس النهاية مالي تمالي روكا بيرباري ركم نمشي هذا عندي مسؤولية تزغفل مرارها أجركلو نمنتاي حق من قصدي كبر سلة زول طرح تناي بيت مغرب سنتات يفصل ما توهال ملكتات سلة زرعة أجرب بحيلة ملتي تجز تقرأي مسكن داي مساري أو كجزء نازك قالوا بحيل كم زول ناس كم زكبر نسيت تشكرنا أنت أيون سو سنحن أجندة لنا توهالكم كله تزريبو ناكم أجندة بوا أجندنا حتى ما علتك كنت تزريب في اللتن توهالك أنا يتمزبلت good توانا زروارن تايري وده تقبرهم ديكم تفرموا ده تقبروا خلنا دعنا دم أنا تزوتس نفتم ورورتون سلاتون وتوتول كوي تاجم كام زي أنا مش فاني بقى بتاع سلطان كوي خالي إلا يبها وتحكي نسيا نقولنا عندي فلتوا أهمونكم تومنا هنا عنتو بأشون جالس أملو تومنا هنا جديرمنا تومنا هنا زبلنام مثلا ناس مزمور حين نورو جديرمنا ساعة حكي نساس لازم كونك أنا معرر يوم نزلنا وزك زي يوم حرار كي معررها ويعتمدوا قديمكم نيكونس مسود أيكون بأسو مسز بوني عاوز خيد زي يتزل لكم أكلات زخيد زي تمرح زل لكم أكلات كابناي تاريخ حتى تنتهي تدحنون كابناي تاريخ حتى تنترح يكونن جزاخ نوح كحد صريخ انبر كابناي حقت حتى تنتون مملات أي كان عشرات عامتات زنبر بهر بناتاتكم حمق بناتنا حمق لومي كفرس عاوز خونتات زكاتي كم نوركو سدين تقبل نوري نخلو خسك كف زقباو كداي سلز كلنا بيت مخري مسريتنا لنا عبز بيت مخري إذا بيت مخري تناخيرنا سرعة محدرانا بقول كت تناخيرو قصل سلز قبا زخونا يخون من قستاو محاور نمفراس زقبر بزخونا يخون ججلة زقبر من قصة عستاتو قبل كم هزبتاتو إلا حنك على سيقبا كده أنت قارن بهراو دحنتون أو قني هزب خوينو هزب اللعيلو قالسي كم زكاة عطل تدنا جيرنا سبب دنا جيرنا عفت الصمز خدوه ناي شماش ملت تعرفن متقق عن من قد خناتي أي جبال تحالف النتون تفتح وتسأل أبيت كاودي وزل حالف النتي بس جبا زحالف النت موت عيدل سلازم تحتت زبلنا يوم أكلت تحتت تخمخان أي تعرفون نسخاون جن كاوزي وزع زلخا أكلون جن نتصير كاب زي مكلاس كمتسز قبوا حدقة بزي معقات كاب تاريخ أو حتى النت زي كتملت سلتخل نتصير كام مكلاس أدلاي بحقي بسرعة زنبر هزبي من تمن قستنتون من تسرعتون كله كاو تصيت تجبر مسواتي النخفلة نشحات عمتات زمت هزبي سرعة ألبو خوينو عدد شفاتو خوينو بتن الناتفاتة كنبر فتس إمزاي فكر هزبي إنها اللوا لومي عم بلع عسران حدن كفل زمن بزحات استمهارو دبقو إنها اللوا بزحات من قستنت زفلتو فلسفنا زفلتو سنة صحف زفلتو بوليتيكا ساينس زفلتو إنجينيرينج استمهارو حكم الناس استمهارو بزحات موصاصو تግራይ ክንጽሩ ዝኽሉን ካፍቱ ኣቲና ዘለና ሁነታት ከውጽ ዝኽሉን ደቁን ሃለዎ ኩሎም እዚኦም ተጓንዮም ሓሳቦም ንድሕሪት ተገዲፉ
በትን ዝሓለፉ ዓሰርተታት ዓመታት ኣብ ስርዓተ ምሕደራ ተቆናጢጡ عصرت بعد حياة